اهلا زوينه ديالي، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى من كل قلبي انكم تكونوا بخير وعلى خير. جيت معكم اليوم فيديو جديده اللي كلها حماس وكلها جديد بيان سور وحاجات اللي جداد. والمهم من الاخر ماشي نشوف ليدل اللي دار لباس. راه عرف واحد الوقيته داير لباس وغير واحد ليدل دار روينه. المهم اللي وريت لكم هادي والبارح شفتوا شنو وقع فيه وكل شيء، وبقى هكاك يعني داروا بيان سو مع لوفيرتور ديالهم. كاينين داروا فضيحه. المهم مع لوفيرتور ديالهم وداك الشيء الحمد لله ما مشيناش ربي حفظنا بالعقيله ديال مراد فكر صافي. المهم شنو قلت لكم، بيان سو لوفيرتور ديالهم كانوا عوالين يديروا بزاف لي بروموسيون من غير ديك بلاي ستيشن بوحدو. الوغ غادي نمشيو ان شاء الله نشوف لي بروموسيون اللي عندهم، نشوفوا المكازا ديالهم غير نشوفوها باسكو تما فين وقع الباز. سي تا بافي نو سبونسر سيريوز مون اي با. المهم راه في اورجوفال، غنمشيو لاورجوفال ان شاء الله ومن بعد نكملو الشامبورسي. كاين كارفور، كاين لي ماكازا، كاين اون توكا اليوم فلوغ برا. واي حاجه جديده غادي نوريها لكم. جو كخوا في شامبورسي كاين حتى ديك اش ام ديك الشيء، ندخل نشوف شنو كاين الجديد حيت لي ماكازا بزاف في هاد لو مومون كيديرو 40% هذا في لي نوفيل كوليكسيون، ماشي بحال في السولد. قبل السولد كيديروا هكا لي بروموسيون في لي نوفيل كوليكسيون، وفي السولد كيديروا لي السولد في لونسيان كوليكسيون. على داكشي ملي كتمشي ما كتجبريش اللي بغيتي في السولد وكتاخدي لا نوفيل كوليكسيون بالفلوس نورمال. سي بور سا الناس كيبروفيتيو دابا، يعني كياخذوا دابا وما كياخذوش في السولد. كاين حاجات من حاجات. فوالا هضرت بزاف سون زاري. مراد كيعيش في البلاصه، والله العظيم الا مراد كيعيالي في البلاصه، لا حول ولا قوه الا بالله. المهم لغزي ولات ما علينا، غادي نمشيو دابا لتما. اي حاجه راني نصورها معكم فلوغ فلوغ، وفي هذا النهار نتوما اللي كتشوفوا الفلوغ انا غادي نكون ان شاء الله فواحد البلاصه كتحمق مع صحاباتي. المهم غادي نبارطاجيوها معكم عاوتاني نهار اخر، غادي تشوفوا كل شيء وغتعرفوا شكون. المهم ما كنسخاش بكم، صافي مشينا بيزو. البنات جينا حتى ليدل، مالوغوزمون سي فيرمي. راهو ليه فين كاين سيكوريتي وكاين ديك البانوي. جي با كومبخي بوكوا بالعنتان حتى الدرجه هي اليوم. نورمالمون كان خاصهم يحلوا. اي با سي دوماج دوماجي دوماج. غادي نمشيو لشومبورسي. البنات احنا واصلين لشومبورسي. المهم اول حاجه غادي ندخلوها غادي نمشيو جو كوا ديريكتومون للكافور. من هنايا في هذا السونتر كوميرسيال ديال شومبورسي كاين بزاف لي ماكازا. فالين دابا على حسب مراد واش يدخل اون فيغ. وي سي سا تي مدو لا ما سيل بلا سيل تو بلا دو ما لا ما اي تي فا جوي ابري. سا ما عجبو الحال تمشى. كاين ميزون دوموند، كاين لي ماكازا هكا، كاين سيفورا لهي، كاين با مال دي ماكازان. المهم البنات اللي ما كيوصلوش هنا يعني كاين با مال دي ماكازان. فوكو تشوفي تسواق سان هانتوما البنات. هاد الماكازا ديال السيكانو سبيبوت فيهم جوج كمون 60 طاسيون دي بروموسيون هكا في هداكشي ديال الزيت والماكله. حنا نقولو اللوبيا زيت الزيتون كاين با مال تبارك الله لي ستوك عامرين. ايس كريم نو نا با بوزون ايس كريم. هادشي ما كاينش فيه التخفيض، خاصكم تردوا البال للتخفيض حيت كيكون بعض المرات ما فيهمش، كيحطوهم هنا مي ما فيهمش فيهم. هاد اللعبه نتاع بون بلان الكافي ديال لوغ دايرين سو لو دوزيام موان 60% مزيانه ديجا. هادي قهوه. كاين هاد ميلكا، هذا باتاتا، هذاك الشوكولاته بحال النوتيلا نقولوا حنايا. المهم دايرين ثلاثه بهاد الثمن ديال 6 اورو. تعمل كابوز بوز مامو كافي. نو اون بوا با كافي، اون بوا با كافي، اون بوا با لو كافي امي. كاينه كارت نوار حتى هي. تكخوي سي تان بونبون مينو. هاي سو لا لي شيبس لا اون فال بروندر، اون فال بروندر لي بيتي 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 شيبس او فروماج دي بيسكوي. سا سي بيان دي بي غوتي نو اون ا دي كوا سي بور سي بور
Non, c'est pour demain. Comment il fait promotion? C'est pour demain, ça. Va poser dans le chariot. Viens, on va chercher le chariot. Khassina khotton. Sam, on touche pas les bonbons. Non, Sam, on va pas prendre les bonbons pour demain. Ok, viens là, viens là, viens là. Déjà, on n'a pas fini. Kayna ana chi laibat wallah ma arftom chno homa. Otton, ton daru le 11 euro le 3, 3 fihom 4 haka. Yani 12 be 11 euro. Li le mohem kayna hada 40%. C'est un produit ta Caroline hada. Kayna qitou. Savon végétal 100%. Ça c'est pour les toilettes. Ou canard, kayna de produit ديال canard fih 40%, mais ma arfch hada wach fih la même chose. Parce qu'on a kanstamel hada, il a fait la même chose, غادي ناخذو. À l'intérieur, ben, sorti, recharge le mars. En tout cas, quand il y a des produits, il y a des camelines. Il y a des promotions. Vas-y, on va les prêts. Attends, ton maman. Bah, attends, c'est par là. Quand il y a des promotions, bah, attends. Oui, on va aller ensemble, Sam. Moi, je vais mettre le produit à la maison verte. دايرين فيه 80% سور لو دوزيام الوغ غادي تقاموا لك بجوج ب 8 اورو تقريبا الثمن ديال واحد. كاين هذا البرودوي هذا كنستنى نسالي ليكيد فيسيل اللي بقى لي في ستوك وناخذهم. سينو كاين اريال فيه ناقص 70% على الدوزيام بحال هكا جوج برودويات. وكاين هذا ما نقصوا له والو. اهلا صافا بخير كلشي مزيان مزيانه. قلت ندير مزيان كوني عاليه. جيت هنايا حيت مشيت لديك اللي دار البوز. شفتك البارح مسدود مسدود. صافا مزيانه بخير كلشي مزيان. ساندي بونجور. انتم البنات هاد الكريتينه فيها اربعه ديال اغيال بالثمن ديال 32 اورو. تو فالي افيك بابا سي سيغ. ماما هادي فيها 50% ناقصه على لو دوزيام ارتيكل. هادي نتاع لوسيور زيت زيتون ديال لوسيور ب 9 اورو 66. ما كنستعملهاش الوغ نتوما تشوفوا واش مزيانه ولا لا. سام اون اريت افيك لي بومبو باسكو اون ابري سي بون. البنات اللي كيحتاجوا هادو ديال الجل ديزانفيكتون نيتوايون راهم ب 4 اورو 40. الى طي ديالهم مي سون سوبر بيان يعني زعما كبار كيف كتشوفوا فيهم 300 ml. و سينو كاين با مال دو تروك هنايا ما عرفتهمش. لي ماسك مي شحال داروا لهم هنا 30 اورو الباكيه ديال 50. مي عرفتي راه جلي تروفي في المارشي لي ميم ب 10 اورو. هادو ديال 50 لقيتهم ب 10 اورو اي سون سوبر. مي هنايا داروا لهم 30 اورو سي تروف بيان. اي بابا اسكو تو فو با ريستي افيك مامو سام تو ريست افيك مامو جو تو رامين. فازي بيان سور البنات امبوسيبل نجي شومبورسي او ما نجيش لصوباي صوباي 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 صوباي. يا سما يا سما تشوف با لا ديفيرونس انتر ايس كريم سي كوا سا سي نوفو. اي مراد دابا راه لهيه كي كوموند ديال لي بغان الكليسه هنايا زوينه عند في صوباي صافي لونت وما جيتلوش. المهم سونتر كوميرسيال هنايا زوين البنات اللي ما كيعرفوهاش. و شومبورسي فين جات راه في كتفوتي شويه ما عرفتش كيف غادي نقول لك كتفوتي اورجوفال كتدخلي شومبورسي يعني ديري غير شومبورسي غادي يجيبك السونتر كوميرسيال ديالها فيه بزاف ديال المغازين. حيدي منها زارا ما فيهاش شنو اخر اللي ما فيهاش بيرشكا ما فيهاش فيها داكشي ايتام بونوبو ولا ما نعرف سميتها فيها دوك ديال الذهبيه لي بيجو سيليو ماكدونالد فيها التخربيقات هادو ديال الماكله فيها بزاف ديال ريستورون هنايا ديغيير كاين با مال دي ماكازا زعما سيفورا كاينه كاين با مال دو تروك كوا انت با ميكروش حب والله قال لك الما ميكروش يا تسوا يا تسوا يلا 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 مورا دار الطول وقال لك راهي الما ميكروش وقال احدا الناس يربي السلامه اربع المرات عرفتو كانت مشى وحده عباد الله وكيبقى يقول كوش صدق ولا ولا كيبقى يقول شي حاجه بحال هكا مي فريمون حقا ما قلت لكمش لابسه تيشرت مورات كيعجبوني هاد لي تيشورت هادو كيكونوا واسعين مني كندير شي سيكليزم ولا شي لعبه شي شورت ولا كيعجبوني معاهم كيجوني هابطين حتى النص ديال الركبه وكيجوني واسعين كيجو زوينين. ما مرتاحيت في هاد اللبسه واقيلا هي اللي غندير غدا نيت فين غادي نمشي مع البنات تما اصلا غادي تجي مريحه اكثر. صافي المهم كنت بغيت نقول لكم ماذا اريد انا قلت ماذا
هاد الغوجه اللي باول مره نديرو عرفتوا سي لوكال هاد الغوجه اللي عجبكم الا عجبكم هو هذاك اللي صيفطوا لنا في البوكس ديال بيرش بوكس ديال شهر 5 هذاك نسيت كي سميتو راه عندي هنايا هو هذا هو هذا هو صراحه زوين ولكن كنخاف يكون كيدير داك الشروط ما عرفتش المهم البنات غادي يجيب على ما يجيب مراد شوفوا شوفوا صافي في مشى لي الحانوت شفتوا راه هنا نمشي نجيبو وعلى البنات ساندويشات ديال طون هما هادو كيكون انا درت فيه البيمون وديال سما فيهش البيمون كيجيو بحال هكا كيكون عامرين بسلاد وطون عندهم ديستيك دو ليغوم عندهم العدان دو ديكشي ولكن هادوك شي ما حلالش وفيه هكا ساندويشات بحال هادوك ديال البلاد فيهم خيزو فيهم كلشي مي الخبز عاوتاني عندهم واحد الخبز بحال كومبلي ولا ما عرفت شنو هادو بالسيريال زوين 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 الحبيبه ديالي كملنا الماكله فريمون خير اصلا دائما كنجي هنايا وكيعجبني وهذاك الطون كيحمق صراحه كيحمقني زيد با انكم تاكلوا هذاك ديال الطون وحتى الخضره زوين نهار اللي يطلع لكم الطون في راسكم خذوا هذا لاصوص جو سي با اللي كياخذ موراتكم يصافي لاصوص شيبوتر سويست شيبوتر سويست شيبوتر لاكسو انديان شيبوتر لاكسو انديان لاكسو عرب شيبوتر ساوث ويست ساوث ويست اي ما كسلك والله البنات هنا واحد الماكازا حلوه جديده سبيسيال هاري بوتر فيها كلشي ديال هاري بوتر وفيها حتى ديك المهم فيها هاد البالي هادي فيها مكتوب فيها كلشي بحال تاع 2000 ورخصوها بالنسبه لي اللي رخصوها الى دي لو شاس سورسير وي سي فري سي لو شاس سورسير لو بالي هذا شفتو كي دايره مزيان من 2000 لو جو دي سيك واه هادو مني داروا هذيك الساعه باش يدخلوا وقال له ايفو وي عندهم بزاف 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 وهاد البالي هذا داروا له 349 والله شي واحد يكون فاني يجي رخيص باسكو صايبو مزيان لوكوا البنات كاينه الشمس مجهده شوفوا فين جينا جينا عند البولينغ انا ريشه توحشت هاد البلاصه البولينغ انا فين كنديرو غادي نمشيو ناخذو الصباط نمشيو ناخذو الصباط عندهم الصباط ديال البولينغ اكره صباط خايبين وي تابي لي بوتي وي وي تابي لي بوتي هذا البولينغ ديال اورجوفال اورجوفال نو اتو اون دو لي شوسور دابور هانتوما صبيبطات ديال البولينغ يوناري هذوك ديال مراد كبار كزهابين كيجيو في الرجلي الكليسات فين ما مشيتو المهم تقدروا تاخذوا هنا كوكتيل كاين با مال دي تروك العصائر بواسون وعندك الكراسه حتى هنا الا جو معاك صحابك شي نهار نجي مع البنات هنايا عاوتاني نديرو بولينغ صافي دوبيا ابخي عندنا هنايا رسميات ديالنا مراد حنان وسام ها هنايا دابا مني غادي نالونسيو البولينغ ابخي غادي افيشي هنايا شكون اللي كيربح المهم هو هذا ديك لي بال باش نطيحوا ديك اللعيبات اللي صافي لونطو ما جيتش هنا انا ماشي اول مره واخر مره غادي نجلسي توجور جو جليس بوز ماما بوز توجور جو جليس اه tu vas faire n'importe quoi va oh la barrière Tu vas faire une deuxième. Ah, tout ça, on va ramener les petites pour toi. Touche pas. On va chercher les petites, toi, là. Ça sert un peu. Non, mais c'est pas. C'est le poids, c'est pas la taille. Oui. Pour mettre ici. Oui, il sort par là.
طيحت. Essaye de viser les flèches au milieu là. Oh là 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 là. Ouh là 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 là. Ouh là là là. Attends Sam, non. Arrête s'il te plaît. Attends, regarde ça, c'est après ça. Regarde, elle est contente. Regarde, tu prends pas comme ça. Tu prends. Il peut pas, on chasse la main. Prends comme ça. Prends comme ça. Viens. Viens, Sam. Papa, il va te montrer comment faire. Qu'est-ce que tu veux faire? Non, je ne veux pas prendre comme ça. Ah, il veut faire. Prends comme moi. Prends comme un ballon. Attention les pieds. Vas-y, mais. Allez. Jette fort. Oh. Pas comme ça. Comme ça, comme ça. J'ai fait tomber. Pas comme ça. Pas comme ça. Tu lances comme ça par terre. Tiens. Tu lances par terre. Comme tout à l'heure. Allez. Mais non. Comment tu fais ? Viens, approche-toi. Drari, kayen waqila had l'aiba hadi. Comme ça, il va poser ça, mais il va partir. Yal, vas-y. Pose. Vas-y, pousse, pousse. Oh là là, il va tout droit. Ça y est, regardez, il y a le câble, il va gagner. C'est Sam qui va gagner. Oh, il a fait tomber un bravo. Et la gouttière. Incroyable. Regarde comment tu me fais honte. Oh my god. Oh my god, la honte. Hi. درت وحده زوينه البنات طيحتهم كاملين بقات لي وحده كانت. Vas-y. Oui, ça t'a fait tomber 4. Bravo. Yalla, prends un autre, vas-y. Farhan. Non, ça c'est lourd, prends le verre. Allez, pousse. Non, c'est pas la bonne position, c'est la même. Farhan. Kiajebni nsourou mni kikom bhal haka parce que après kanwori lou les vidéos. Oh là là là. Gouttière sur gouttière. Ouais. Voilà, il n'y a que des traits, il n'y a jamais des chiffres dans tes résultats. Il n'y a que des traits. Non, Sam, non. Regarde, il n'y a que des traits. Très. Allez. Ah, enfin. T'avais enchaîné 5 gouttières. Hein. 5 fois. Allez Sam avec son dragon et ses barrières là. Voilà. C'est lui qui a gagné lui. Oui mais c'est normal, regarde les barrières. C'est la honte, c'est Sam qui gagne. Bravo Sam. Il a des gouttières. Comme ça c'est impossible que la boule elle aille sur les côtés. Il a des barrières. Il a un dinosaure quoi. Attention, si ça va être le spare. Et non, oh, presque. J'ai laissé une seule, mais c'est pas grave. Bravo! Gagné! Qu'est-ce que tu fais? Tu m'as mouru à Trabila d'Ar à Tayahoum Kamlin. J'espère. Regardez Tayahoum d'abord. Allez, bismillah. Saute sur eux. Allez, bismillah. Alors, l'aïn. Voilà, exactement. L'aïn. Attends, allez, vas-y. Ah. Non, mais ne pas. Ok. Ndir rasi ma kansawro zama. Nchouf had l'aina hadi. Chkef monana. Papa. Oh, ma tchemnach. Papa.
C'est ça que c'est le même sentiment. Pourquoi t'as fait la honte? J'ai fait un strike, un film et je fais deux gouttières. C'est quoi cette course là? Quoi? Oh mon dieu. Heureusement, je t'ai dit film moi. Hey, toi, quand même, on a qu'à la merde. Attention, attention, Sam. La même boule. Je prends la même. Tu vas rien faire du tout. Hey yo. J'ai failli partir avec. Attends, qu'est-ce que c'est que ça? C'était voué à l'échec. C'était voué à l'échec depuis le début là. T'as fait une course trop bizarre. Quoi? T'as dit quoi Sam? T'as dit quoi? Sam, t'as dit quoi? Tiens, un baguette quoi? Même jamais le fume mieux que moi. Allez. Milieu direct. Attention. Yeah! Bravo! On va voir des bonnes photos. Oh, il va le faire. Oh, après Michten. Mais presque, c'est pas grave. تربي خزردة خزردة تبغى يقعد تبي روس. أي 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 أي. perdu encore ça. T'as fait du sport? Attends Sam. Attends Sam. Ok quand même. C'est mieux. Vas-y Sam, c'est à toi, c'est à toi, c'est à toi. Allez Sam Sam. Allez Sam Sam. Allez Sam Sam. Tu es en train de gagner Sam. Sam, où est-ce que tu as égalité avec Mourad? On est 44 ou 64. C'est lui qui va gagner. Il t'a dit tout à l'heure de la bataille. Elle t'a dit c'est moi qui va gagner. Bravo Sam, je crois moi-même avec le dinosaure de Sam, je vais le rater. Non Sam, il fallait que tu bouges le dinosaure. Quand même il va gagner. Aïe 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 aïe. Bravo, c'est Sam qui a gagné. Oh, regarde Sam, il a gagné. Sam. 71. Ouais. 64. Ma. المهم هنايا كاين هاد اللعيبات هادو نتاع لي زومبي ديجا لعبناهم مع سام وهذا هو كيحمق على هادشي وما كيديرش به لي كوشمار يعني كيعرف باللي هي اللعب حيت مورا ديما كيلعب هادشي. تبعتو لي وركينغ غير. Attends, t'as rien fait, on a même pas de la maman. Papa il va ramener l'argent. On va jouer tous les deux. On va tuer les monstres. C'est moi chérie. Tu l'as fait la dernière fois, moi je l'ai pas fait. Vas-y. Allez, c'est toi qui. C'est ton rôle de prendre la caméra. Alors, explique-moi qu'est-ce que je dois faire. Start. Le vert vers les deux. Vas-y, mets, on s'en fout. Les deux. Oui, à toi, toi, tu peux maintenant. Ouh. C'est quoi ça? Il faut que tu vises la tête, comme dans Walking Dead. C'est qui le bleu, c'est toi? Ouais, c'est toi. Oui, c'est moi. Sam, il vise rien là. Il est où Sam? Ah si, des fois on le voit. Sam, tu vises n'importe comment. Ah, oh là là là, tu vas te faire bouffer déjà là. Sam. Ah, je crois qu'il y a vraiment des zombies. Oh là là là. Ah oui, c'est dans la prison dans Walking Dead ça, c'est la prison non? Oui. Net le moyen, غادي نديرو هاد اللعبه هادي ديال الباسكت كتعجب لنا. فوالا, غادي نديروها, غادي نشوف شكون اللي غيربح, شكون اللي غيدخل لي بال اكثر. شوف با جو كرو موا. يلا 1 2 3 وما نعرف دابا ملي قلتها راه ما غاديش نربح. دابا هو اللي غيربح.
سمرة ايه ايوه ديجا دار عين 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 ايوا ا موي جو بو با فير كوم سا سي سو اوب سي سو سيغتا ما غاديش نربحو دارها مزيان اش تسمح الناس اللي ما كيعجب لهمش شوين قم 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 كيخلوها ما عندي فين اللوحة دابا عين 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 نو عين واو واو moi je vais même pas faire 20 le maximum ici c'est 50 c'est tout t'es presque Hey, mais c'était le mien encore, je crois. T'as mis de l'argent, t'es sûr? Je crois, j'ai mis 2€. Et pourquoi il l'a pris? Je sais pas. Merde, c'était à mon tour encore. Tu m'as volé mon tour là. Là, c'est ton tour. Donc tout à l'heure, à ma carotte, mon tour, en fait, j'avais pas terminé. Oh là là. Ça me laisse. Laisse la balle. Pause. Ah là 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 là. T'es loin du compte là. Plus que 28 secondes. Attention, c'est fini. Il va pas me donner 34. Attends, l'autre c'est pour moi maintenant. L'autre c'est pour moi. Attends. Tu me l'as volé tout à l'heure là. Tiens. C'est t'as rien donné. البنات غادي يلعبوا هذا اللي خاص اللي غيضرب لو بلو فور فكرني بحيات فلوغ ملي جات هي وراجلها واقيلا فرنسا يلون في وي جو كرو سي هي اللي قال لي واقيلا حلوه لو تكون هي سي مو كي كومونس وي بوك تابي ان هو لا اه جي مي سي بون ابي لو بوتون بلو ان هو لا صح وي وخلعني وي اتون اتون ساماتان اون فا ميت ا كو دو بوين لو بوين سا با با فير مال سي كوا سي ان Ça va? Bien sûr, c'est toi qui vas faire mieux. 500. J'ai pas fait fort. Je sais pas, moi. 506, ça veut dire quoi? Ouais, j'ai pas fait fort. 500, ouais. J'ai pas fait fort. Et waqila huwa li ghadi yerbahni parce que waqila ghadi wajed. Non, tu vas faire 700 les 800. Parce que bhad darba li drab daba. Oui, khti dnish, elle قلت لكم 700 ولا 800 parce que عرفتو ghadi yedrab fort. Ba3t je vais refaire. Je vais faire comme toi. Hatta Allah yhfidhi ybqa yedrabni yedi. Non, c'est une seule fois. Bah oui. Moi, j'ai cru d'abord ça allait proposer à Léna. Alors, si, t'as gagné. Si. Bah oui, tiens. Wow. Oh. Non. T'as fait moins que tout à l'heure. Wallah. Grave. 500. La reste ou pas? Darni yiddi, qasem billah illa darni yiddi. Ou tikchi fora, ça va te faire mal. Ah, c'est fini, atani la chance ghalili. Al bnat, bghit nlaab hadi, ketajebni had el makan. يلا أخذ الغزيلات ديالي عاد خارجين من البولينغ والله العظيم عرفتوا ولا يعني دوزنا وقيده زوينه بزاف وصراحه كنت صورت لكم وي جي بيردو هاتو صراحه هو اللي ربح كلش نو سامي ربح البولينغ ومراد لوغيست ربح مراد فوالا ولكن الصراحه دوزنا وقيته زوينه صافي دوبيا صافي لونطو ما شيتش وغادي نبقى نجي غادي نشوف مع صحاباتي عاوتاني شي مره نديرو هنايا الخريجه باسكو فريمون غزال عنده ما عرفتش كتسمعوا لي مع هذا الريح ولا لا صافي دوبيا الريح هكا زويون شنو بغيت نقول لكم ما علينا كنت كنصور لكم كانت عندي الكاميرا عامره الو كنا كنصوروا هذوك الاخرين اللي كنا كنلعبوا بحال هكا ديك الطابله كتعجبني اللعبه مي مراد اللي تخوفوا فيها وكنت كنصور لكم ساعه ما تصور لكمش بزاف الحاجات كيلكو سيكوند صافي مي سي با غاف المهم حنا دوزنا فيها زعما 7 ديال الاخر مي معليش كنت كنعمل لي جيستات معكم في الكاميرا وهذا كنت كنصور لكم كنهضروا معكم ساعه الكاميرا كتصور ولكن ما كانش مورك عليها كانت عامره الباتري عندي ماشي الباتري الميموار ميموار
ما علينا البنات جو كوا الفلوغ غادي نسالي معكم هنايا كنظن ابخي غادي نمشيو غير للدار وصافي يعني با غران شوز ما غاديش نعمل شي حاجه سبيسيال غنمشي للدار صافي ندوشو هذا نفس الروتين ديال ديما وصافي الغزوله ديالي وصافي نقول لكم صافي دوبيا بارطاجيت معكم النهار ديالي دوزناه غزال وكنتمنى تكونوا دوزتوه معايا زوين واذا عجبك الفيديو اول مره تشوفوني نزيد با انك تشتركي في القناه واذا راكي معايا ديجا مشتركه ما تنسايش اللايك الزينه ديالي كيشجعني للتحفيز فقط سمحوا لي اسمح على شويه نوم صراحه جات لي البنه ديالو وكنحاول ما نهضرش وانا كنضغط وصافي المهم غادي نقول لكم نشوفكم ان شاء الله غدا صوبو كنحمق عليكم وحده بوحده تهلاو لي فراسكم ما تدوش على الفيغني يلا باش تدوني واش تكون خاصو يتبدل باي باي.